الو يس مالك شويه متفازه. الو السلام أستاذ. سلام صافا مزيان كيسمعوني البقيه ولا لا مشكل الريزو. لا أستاذ كنسمعكم مزيان. الا كنتو كتسمعوني دابا مزيان انا غادي نحاول ندير معكم لان خفت الريزو بحال نفس المشكل غيوقع له ما يبقاش يسمعني او داك الشيء. انا كراس زعما ندير معكم ليكزارسيس ولكن الا تقطع انا غنبارطاجي معكم الفيديو ديالو صافي وغنبداو بليكزارسيس رقم 1. جيسبر انه ما يتقطعش. الا تقطع الريزو راه غنحاول ما امكن بقينا كنخدموا على التحايلات معاه وصافي. الو نشوف هنا كونترول بيان prendre هذا زيد من مزيان دونك هز ولدك ودخل لدارك عافاك خلينا نخدموا معاك. Bien. Alors on va essayer de faire إلا ما كيتقطع الصوت ولا شي حاجة علمني الله يرضي عليك آية ولا هبة ولا حسام ولا شي واحد فيكم باش ما نخليكمش تبقاو بيان. دونك كنا درنا ليتود ديناميك تاع لو بوندول الاستيك ياك حطيت لكم فيديو تاع لو بوندول الاستيك دائما ليتود انرجيتيك. دابا غنحاول ندير معكم لي زيكزارسيس دي زيكزارسيس دابليكاسيون سور لو بوندول الاستيك في ليتود ديالو هي ليتود انرجيتيك. جيسبر ان الامور تمشي كما بغينا ان شاء الله الرحمن الرحيم. انا راه غنحط لكم لي كوريكسيون تاع لي زيكزارسيس على الاقل اليوم نحط لكم شي جوج ولا هادو اللي غنديروا دابا ربما الا بقى الوقت ولا شي حاجه ونديروا حتى ثاني. وفي نفس الوقت راني حيت كنتعطل كندير معاكم مع العربيه حتى هما راه غنحط لكم شي واحد ثاني د العربيه وداك الشيء بحاول تشوفوه من الله يرضي عليكم. Alors, on va prendre l'exercice d'application numéro 1 concernant l'étude énergétique du pendule élastique. Alors, l'exercice numéro 1 dit que les ressorts se trouvent dans plusieurs appareils mécaniques comme les voitures, les bicyclettes et produisent des oscillations mécaniques. Cette partie a pour objectif l'étude énergétique d'un système oscillant. Corps solide, ressort. Très bien. Dans une étude énergétique d'un système oscillant corps solide ressort, dans une position horizontale de هي هذه اللي باينه سير واحد الصفور كتبان لي انها صفور ايماج هذيك هذا البارطاج ونعاود بارطاجي النص ديال بيان دونك نبارطاجي غير ايماج فلو. خذوا نتوما هذا في نفس الوقت خذوا سكانيو التمرين باش تقدروا تتبعوا معايا الله يرضي عليكم به حيت غادي ناغيتي البارطاج باش نخدم. Bien, donc on a, dans cette séance, on va faire la correction de l'exercice numéro 1 concernant l'étude énergétique d'un pendule élastique. Alors, l'exercice numéro 1, les ressorts se trouvent dans plusieurs appareils mécaniques comme les voitures, les bicyclettes et produisent des oscillations mécaniques. Cette partie a pour objectif étude énergétique d'un système oscillant constitué d'un corps solide et un ressort. Dans une position horizontale,
soit un oscillateur mécanique horizontal composé d'un corps solide S de masse petit m et de centre d'inertie G, fixé à l'extrémité d'un ressort aspire non jointif et de masse négligeable et de raideur K est égal à 10 newtons par mètre. L'autre extrémité du ressort, comme vous voyez sur figure 1, est fixée à un support fixe, le corps S glisse sans frottement sur le plan incliné. Alors, on étudie le mouvement de l'oscillateur dans le repère OI lié à la Terre et dont l'origine est confondue avec la position G à l'équilibre. Le solide S et on repère la position de G à l'instant T par son abscisse X. Figure numéro 1. On écarte le solide S horizontalement de sa position d'équilibre dans le sens positif d'une distance x0 et on le lâche ou bien on le libère sans vitesse initiale à l'instant pris comme origine des dates. Très bien. On choisit le plan horizontal passant par G, c'est-à-dire le plan, voilà, le plan passant horizontal passant par G, comme référence de l'énergie potentielle de pesanteur. C'est-à-dire quoi? C'est-à-dire que l'énergie potentielle de pesanteur dans notre cas est nulle. Il y en a qui le plan horizontal, les Z référence, c'est Z le sol. Donc, il n'y a pas de travail effectué par la force du poids. Donc, le poids qu'effectue le travail, ça veut dire que nous n'avons pas de variation de l'énergie potentielle. Et l'énergie potentielle est constante, puisque le niveau que nous خدامين فيه, المستوى اللي خدام فيه هو المستوى تاع قلتهم المستوى référentiel. إذن راه l'énergie potentielle nulle. نقصد l'énergie potentielle de pesanteur. Et l'état dans lequel le ressort n'est pas déformé, c'est-à-dire l'état qui est le solide في la position d'équilibre ديالو هنايا, يعني الطول ديالو راه هو نفسه L égale L0, يعني delta L égale 0. Alors, n'est pas déformé comme référence de l'énergie potentielle élastique. À l'aide d'un dispositif adéquat, on obtient les deux courbes représentant les variations de l'énergie cinétique et l'énergie potentielle élastique EPE du système oscillant en fonction du temps, voire figure 2. Alors, les questions. Je vais citer les questions avant de commencer la correction. Alors, première question, indiquez parmi les courbes 1 et 2 celles qui représentent la variation de l'énergie cinétique et justifiez votre choix. Voilà. سؤال الثاني, déterminer la valeur de l'énergie mécanique du système oscillant. سؤال الثالث, déterminer l'équation différentielle vérifiée par l'abscisse X par étude énergétique. Quatrième question, en déduire la valeur de la distance x0 et conclure plutôt déduire l'équation horaire. Graphiquement, on va déterminer x0 à partir de l'étude énergétique et en déduire l'équation horaire. Cinquièmement, démontrer que le travail effectué par la force de rappel égale entre A et B égale à la variation de l'énergie potentielle entre B et A, c'est-à-dire EPE, opposition A moins EPE, opposition B, avec F, c'est force de rappel. Sixièmement, en utilisant la variation de l'énergie potentielle élastique du système oscillant, trouver le travail de la force de rappel T ou bien F exercé par le ressort entre les deux positions, entre la position A définie par XA égale X0, c'est XM, l'amplitude, et vers la position O définie par X O égale 0. Donc voilà l'exercice. On va prendre la correction de cet exercice. خديتوا هذوك ياك خديتوا الرسم. نعم. خدينا أستاذ. طيب باش تقدروا تتبعوا معايا ملي نبدا نخدم.
صغار شوية حتى لهنا. تري بيان، وغادي نجرب هنا. انت غادي تكون عندي هاد ليماج هي هادي باش نقدر نكمل شنو كنقول. جي بيان. الوغ بوندول élastique Voilà, donc le pendule élastique, l'étude énergétique. On va commencer par la correction de l'exercice 1. Donc, nous avons un pendule élastique horizontal. Voilà le plan horizontal. Et un ressort dans la position d'équilibre G0 à laquelle on prend l'axe de repère OI. Très bien. Alors, première question. Qu'est-ce qu'on veut demander? Voilà, première question, voilà. Monsieur, Oui. je pense c'est mieux زعما تشرح لنا هاد لا بارتي انرجيتيك حتى د ليتود انرجيتيك صيفطنا غير فيديو كاع ما شرحتيها لنا. ما خدمتهاش معاكم ليتود انرجيتيك ولا لا ماشي مازال سي بون واخا اذا خاصنا أستاذ حيت بقينا فيها الحصة الأخرى. صافي ماشي مشكل انا نعاود. بيان نعاود نرجع للدرس ونشرح لكم لا بارتي انرجيتيك عاد باش نرجعوا لهذا. Bien. Bien, donc alors on a l'étude énergétique d'un pendule élastique. Alors في la séance الاولى ناقشنا l'étude dynamique. اشنا هي درنا l'étude dynamique donc درنا l'établissement تاع l'équation différentielle. من بعد تكلمنا على la solution de l'équation différentielle. تكلمنا على comment déterminer donc les caractéristiques de l'équation différentielle, ça veut dire la période propre, l'amplitude ديالها, la phase à l'origine. دابا نحاول نشوفوا لا بارتي لا سويت تاع لو بوندول الاستيك باش هكذا نتساليو مع لو بوندول الاستيك ما نبقاوش نرجعوا ليه الا في لي زيكزيرسيس. Alors قلنا on va faire l'étude énergétique تاع le pendule élastique. Alors avant de commencer notre partie concernant l'étude énergétique du pendule élastique, on doit d'abord déterminer le travail effectué par quoi? Par la force de rappel. ياك حيت قلنا هذا البوندول الاستيك فيه l'essentiel ديالو ولا لا فورس ريسبونسابل على لو موفمون ديالو هي لا فورس دو رابيل. الو كيفاش نحسبوا هذا لو طرافاي ديالها باسكو هو راه يعطينا فورم دينيرجي. اذا قبل ما ندوزو نقلبوا على لو طرافاي قلنا ما فيها باس اننا نديروا ان بتي رابيل على لو طرافاي دون فورس كونستانت اللي سبق لينا قريناها في البروميير اني بكالوري. قلنا رابيل ياك طرافاي دون فورس constante, travail d'une force constante. On a déjà défini le travail d'une force constante, F. On a force constante. C'est une force qui garde toujours leurs caractéristiques fixes. يعني يبقى عندها دائما نفس le sens, نفس la direction, نفس le point d'application ou نفس l'intensité. ما كيتغيروش هاد les quatre caractéristiques ديالها.
اذا قلنا الا كان عندنا هذا لو تيب ديال هاد لا فورس راها كونستانت اون ابليك سات فورمول le travail effectué par une force constante est égal à le produit scalaire du vecteur force fois le vecteur de déplacement AB. Ça veut dire quoi? Ça veut dire qu'il est égal à le module ديال F fois le module ديال AB fois le cosinus de l'angle entre les directions de la force ou le vecteur de déplacement. Bien. D'abord, السؤال اللي غادي نطرحوه واش هاد الفورمول est applicable pour déterminer le travail تاع force de rappel. ياك هاد لا فورس دو رابيل واش عندنا الحق نستعملوا هاد الفورمول باش نخرجوا منها لو ترافاي ديال فورس دو رابيل. اذا قلنا اول سؤال اللي خاصنا نطرحوه على روسنا واش هي فورس دو رابيل سي اون فورس كونستانت ولا لا. الا كانت فورس كونستانت عندنا الحق نستعملوا هاد الفورمول، كانت ماشي كونستانت خاصنا نقلبوا على شي موين اخر باش نقلبوا على لا سوليسيون ديال هاد البروبليم. قلنا لا فورس دو رابيل ني با اون فورس كونستانت. بوركوا؟ لاننا تكلمنا على انها الا بقيتوا عاقلين ان قلنا فورس دو رابيل اف سيكري سو لا فورم كوا موان لا عقلنا موان كا فوا دلتا ال سويفون اي. اذا on sait bien بان هاد l'intensité ديال اف ياك l'intensité ديال اف كتعلق لينا بدلتا ال لان il dépend de delta L و دلتا ال شناهي سي لا لونغور فينال موان لا لونغور انيسيال. انسي اننا شفنا بان لو سونس ديال اف راه فاري سولون لو كا تاع لو ريسور، واش لو ريسور راه هو كومبريمي ولا ديلاتي. الا كان عندنا لو ريسور كومبريمي كتكون اف عندها نفس لو سونس ديال اي، ولا كان ديلاتي راه كيكون عندنا عنده سونس اوبوزي. اذا automatiquement F n'est pas une force constante puisque son sens varie au cours du mouvement, ainsi que son intensité. حتى هي كتعلق بدلتا L puisque حنا في لو كا تاع بوندول élastique horizontal قلنا لو دلتا L راه هي X. إذا F ها هي كتكتب سو فورم ديال موان كا إكس إي. donc c'est pas une force constante puisque I varie. lorsque X varie حتى F حتى هي كتغير. إذا فراه c'est pas une force constante. donc on ne peut pas appliquer directement هاد لا فورمول. Et bien qu'est-ce qu'on va faire؟ فوالا شنو غادي نديرو؟ قلنا بوغ ريزودر هاد لو بروبليم غنتحايلوا على هاد، يعني غنتعاملوا معاهم بلي قوالب بهذا المعنى. شنو غادي نديرو؟ غنشدوا هاد داك لو ديبلاسمون اللي حنا باغينو وغادي نحاولوا اننا هاد بي نخدموا معاها التحرميات اللي فيها. شنو غنشد هاد التراجي من ا بي وغادي نديفيزي لواحد لونسومبل تاع لي بارت، ماشي مثلا من هنا حتى لهاد هذا اللي غنسميه سي ان اليمون دي دو اكس، واحد ليليمون ديال دو ديبلاسمون غير صغيور. عوض ما غادي ندوز بمترو من ا بي غندوز غير من ا بي بواحد سنتيمتر، غنطلع من ا نبعد منها بسنتيمتر ونحسب لو طرافاي ونعاود ثاني. اذا جو في اسيي دو قلنا اون كونسيدير لا فورس دو رابيل d'un ressort constante sur un déplacement élémentaire. Donc, c'est-à-dire on va décomposer notre trajectoire en un ensemble, ou là plutôt en plusieurs parties élémentaires تعمل de telle sorte شنو الشرط؟ خاصنا ان هاد اف تكون كونستانت على شاك اليمون. مزيان. دونك لو ترافاي غيولي عندنا سي ان ترافاي élémentaire. Alors le travail élémentaire noté dw de f devient هو f fois d de x لانه ولات عندي f على هاد لابارتي راها كونستانت. اذا عندي الحق ندير هاد البرودوي هاد الفورميل نطبقها ولكن على l'élément ماشي على ا بي كامله. Donc la force F s'écrit sur la forme F moins KXI. Cette force est toujours collinéaire avec, mais sa valeur on a dépend de X, donc son sens également change. Le déplacement se décompose, son déplacement se décompose en déplacement élémentaire d de X qui est collinéaire avec le I. Donc je peux écrire le déplacement vectoriel se forme d de X suivant I. puisque d de x هي le vecteur كتساوي لي هي الموديل ديالها. دونك اللي هي لو موديل اللي هو d de x ملتيبلي بار الاي ديالي. اذا عندي الحق دابا نخدم به. غادي نرومبلاسي هاد الاف جو في لا رومبلاسي بار موان كا اكس اي، وعندنا d de x حتى هي غادي نرومبلاسيوها بهذا الشيء
دونك غنرومبلاسيوها بهاد ليكسبرسيون ديالها اكس دي دو اكس. اش غيولي عندي؟ غتولي عندي لو طرافاي اليمونتير سي ايغال ا موان كا اكس دي دو اكس. الوغ اذا هذا هو لو طرافاي اليمونتير على هاد لابارتي، ونفس الخدمه على البارتي الثانيه، نفس الخدمه على البارتي الثالثه اللي هنا، نفس الخدمه غندير على البارتي الرابعه حتى نوصل لبي. اذا لو طرافاي جلوبال الكلي باش نمشي من ا لبي شكون غادي نجي ندير؟ جو في اسيي دو فيغ لا سوماسيون ديال من دي طرافو اليمونتير منين من ا حتى لبي. بحال الا انت عندك مثلا شي ثلاجه وبغيتي تطلعها من الريت شوسي تطلعها حتى السانكيام، اش غدير؟ غطلعها في الدروج، ما غتبقاش تطلعها في دقه، غادي تهزها من الدرجه من الريت شوسي حتى البروميير تحطها، تعاود تهزها من البروميير حتى الدوزيام وانت غادي. اذا فلا بغيتي تسمع تحسب لو طرافو ديالك غدير هو من الريت شوسي البروميير، زيد من البروميير للدوزيام تروج وانت غادي. اذا ها البرانسيب خدمتي. دونك لا سوماسيون ملي كتكون عندنا لا سوم دون فونكسيون كونتيني هادي puisque moins kx d de x c'est une fonction continue، راه لا سوماسيون ديك السيغما اللي كنديروها هكا راه غتولي عندنا هي الانتيغرال اللي قرينا في الرياضيات، هو داك التكامل الانتيغرال منين من لا بوزيسيون انيسيال ا حتى لا بوزيسيون ديالنا فينال اللي هو بي. بيان اذا ولات عندي لا سوم ديال لي طرافو هو سي لانتيغرال ديال لو طرافاي اليمونتير منين من اكس ا حتى لاكس بي. الوغ لو طرافاي اليمونتير من اكس ا حتى لاكس بي هو موان كا اكس دي دو اكس، اي جو كالكول هاد لانتيغرال من كا اكس حتى دي دو اكس. كا سي تو كونستونت غتقدر تخرج، واللي عندي كتعرفوا هذا لانتيغرال ياك منين غنمشيو من اكس ا حتى لاكس بي، هذا راه كتعرفوا له حتى الاكس بي هنايا ديال موان كا اكس او دي دو اكس. اش غيساوي لنا؟ غيساوي لنا هو موان كا في الانتيغرال ديال اكس دي دو اكس. الوغ موان كا كونستونت غتبقى ليا هي موان كا فاش، والانتيغرال ديال اكس دي دو اكس هي لا فونكسيون بريميتيف ديالها اللي هي اكس او كاري سور 2 ياك منين الون دو اكس اليمون انيسيال هي اكس ا vers الاكس بي، وغتحسب donc اللي هي 1 sur 2 moins k fois xb au carré sur 2 moins xa au carré sur 2. Après calcul, donc vous retrouvez cette formule. Vous voyez bien بأن l'intégral ou le travail ديال f غيكون هو 1 sur 2k fois xa moins xb xa au carré moins xb au carré. Donc هذا هو le travail élémentaire. Alors شنو غادي نجيو لهنايا ملي غادي ندوزو l'énergie. دابا غنقدروا نخرجوا l'énergie ديال on sait bien باش بأن هاد la position هذا s'exprime في لو سيستيم انترناسيونال اون جول. اذا هاد العجب حتى هو 1 دومي كا اكس او كاري، حتى هو 1 دومي كا اكس او كاري سيكسبريم اون جول ياك. ونفس العمليه 1 دومي كا مع هاد الاكس بي حتى هي هذا حتى هو راه سيكسبريم اون جول. صافي دير كوا هاد ليكسبرسيون ديالهم اون جول. هذا راه الا درنا لا فارياسيون دو لينيرجي سينيتيك كتعطيني هو لو طرافاي. صافي دير انه هاد لو طرافاي كيعبر ليا على واحد لاسبي انرجيتيك ولا لا. اذا كيتعلق لنا بواحد، يعطينا واحد لا فورم دينيرجي. بون هاد لا فورم دينيرجي شنو هو لا فارياسيون دو تيرم. لو تيرم الاول فيه 1 على 2 كا اكس كا او كاري، ولو تيرم الثاني فيه 1 على 2 كا اكس بي او كاري. باش كيتعلقوا هاد لي تو تيرم؟ كيتعلقوا لينا بكا ياك. اذا عندنا لو طرافاي سيتادير واحد لا فورم انرجيتيك كتعلق لينا بكا وكتعلق لينا باكس لا بوزيسيون. اذا سو كي دي كا دي ليلاستيسيتي تاع الرسول، واش الرسول رطب ولا قاصح. اذا هنا واش الاستيك ولا ماشي الاستيك. اذا il dépend de l'élasticité du ressort c'est-à-dire la formation تاع الرسول plus le xa XA ولا XP، واش انت في لا بوزيسيون A ولا في لا بوزيسيون B، c'est-à-dire il dépend de la position. دونك هاد لو تيرم اللي حنا خدمنا عليه دابا كامل هاد العجب اش غيساوي ليا بيني وبينكم هو واحد ريبريزونت كي ريبريزونتي لنا واحد لا فورم دينيرجي كي ديبون دو دو بارامتر، ديبون دو بارامتر K qui représente l'élasticité ou dépend كذلك de la position. Donc c'est une forme énergétique اللي كنسميوها énergie de position ولا donc l'énergie potentielle qui dépend de la position
élastique لان كتعلق لنا بلا بوزيسيون بلس l'élasticité. اذا هذا هو المفهوم اللي دخل لنا جديد، هو انه عندنا في لو بوندول الاستيك عندنا واحد لاسبي جديد ديال لينيرجي اللي هو سكون ابل لاسبي ديال لينيرجي بوتونسيال élastique. Bien, donc l'énergie potentielle fait le pendule, en général, se définit par une constante arbitraire après qui se détermine ou bien qui se définit par un état référentiel. Bon, on a deux formes de l'énergie, de potentiel. لحد الساعة اللي كتعرفوا كاين عندنا l'énergie potentielle qui dépend de la position, puisque nous sommes dans le champ gravitationnel, donc l'énergie potentielle gravitationnelle ou l'énergie potentielle de pesanteur, EPP, ou l'énergie potentielle élastique. Alors l'énergie potentielle élastique, la position. Donc c'est une forme d'énergie emmagasinée à cause de la déformation du ressort. إذا فيها الكا وفيها دلتا L. Elle dépend de l'allongement ديال le ressort مع la constante de ressort. Donc l'expression ديالها en général هو هذا. إلا عندنا ressort horizontal ولا oblique ولا vertical كنطبقوا هذه لا لوا. هذا هو القانون العام. الكا هذه la constante C, c'est une constante qui se détermine à partir de l'état référentiel de l'énergie potentielle. شنو هي l'état de référentiel؟ هي البلاصه اللي كنعتبروا فيها l'énergie potentielle راها نول، يعني l'origine تاع l'énergie potentielle. Après, عطيتكم un exemple. Si je prends le pendule élastique horizontal, هذا قريناه في البارتي الاولى. الا كنا في البوندول élastique horizontal, on a démontré بلي دلتا L هي X. Donc l'énergie potentielle élastique كتكتب على شكل 1 sur 2K X carré plus la constante. Alors, je vais essayer maintenant de trouver واحد l'état particulier باش نديتيرميني هاد السي. Donc هذا هو l'expression générale. ولكن نعطيكم un exemple comment on détermine C. Donc on prendre le plan vertical passant par la position d'équilibre comme repère de l'énergie potentielle, c'est-à-dire comme niveau référentiel de l'énergie potentielle. Alors بمعنى آخر أنني غناخذ l'énergie potentielle nulle كنبدا نحسبها انطلاقا من la position فين تكون x كتساوي 0. Alors pour déterminer C, je remplace EPE par 0 et x par 0 puisque EPE est nul à la position x égale 0. Donc je trouve que c'est égal 0. هاد les conditions اللي عندي. Donc résultat final غتولي عندي l'énergie potentielle élastique c'est égal à 1 sur 2 kx carré pour un pendule élastique horizontal dans lequel le niveau ou bien référentiel de l'énergie potentielle est pris pour x égale 0. Je passe maintenant à une deuxième forme de l'énergie potentielle, ou l'énergie potentielle de pesanteur. Il est défini en général par la formule suivante. EPP qui mgz plus la constante C avec OZ, l'axe OZ est obligatoirement dirigé vers le haut. حيت الا كان عندنا OZ vers le bas كيخصنا اجوتي واحد الموا هنا كتولي moins mg z plus une constante. Alors la constante se détermine toujours par la définition تاع l'état de référentiel. Comme un exemple, à l'axe OZ vers le haut, l'expression de l'énergie potentielle s'exprime sur la forme suivante, mgz plus la constante C. Alors, si je prends que l'énergie potentielle est nulle pour z égale 0, je remplace z par 0, EPP par 0, donc je trouve C égale 0. La définition de l'énergie potentielle est où وهذه remarque اللي est très importante بالنسبة لنا هو انه لما كنتكلم على لو بوندول الاستيك واللي يكون اوريزونتال بلا ما تبرزطوا راسكم دائما لينيرجي بوتونسيال دو بيزونتور راها نول. هذه في الوضعيه تاع لو بوندول الاستيك اوريزونتال. بيان دابا غنمشيو للكونكلوزيون ديالنا باش نرجعوا للبوندول الاستيك. بوندول الاستيك اوريزونتال عندنا لينيرجي بوتونسيال هي لينيرجي بوتونسيال الاستيك بلس بوتونسيال بيزونتور. بار ديفينيسيون قلنا هذه راها نول. ها هو الانرجي هذه قلنا راها كتساوي لنا زيرو لان خدام على بوتونسيال الاستيك اوريزونتال. اذا غتبقى لنا لينيرجي بوتونسيال سي ايغال لينيرجي بوتونسيال هذه توتال سي ايغال لينيرجي بوتونسيال اللي هي هذه سي ايغال لينيرجي بوتونسيال الاستيك دونك سي او بي. مزيان هذه هي اللي بقات لنا. اذا في البوندول الاستيك اوريزونتال الافقي فيه جوج تاع لينيرجي، فيه لينيرجي بوتونسيال الاستيك وفيه لينيرجي اللي هي سينيتيك. ما فيش البوتونسيال دو بيزونتور بي بي ما كايناش فيه.
مزيان عطينا دي زيكسبرسيون ديالهم في لا سوليسيون تاع ليكواسيون ديفيرونسيال لقيناها بحال هكا اي دونك جو رومبلاس في هاد ليكسبرسيون لينيرجي بوتونسيال الاستيك ولا لينيرجي بوتونسيال توتال je remplace x par sa formule et je trouve l'énergie potentielle مالها عندها حتى هي فورم سينوسويدال اذا غتخرج ليا بحال هكا هي اللي طراسيتها غتكون حتى هي عندها لي جيري بار ان لوا سينوسويدال دونك هذه سي د لينيرجي غيخرج عندنا هاد لا كوربي رومارك هنا بغينا نشوفوا شنو هي العلاقه ما بين هاد لو طرافاي تاع الفورس دو رابيل مع l'énergie potentielle. Donc, on a déjà démontré que le travail de la force de rappel qui est moins 1 demi-k xb au carré moins 1 demi-k xa au carré. ومشيت حسبت la variation. L'énergie potentielle ما بين A و B هو l'énergie potentielle في الفينال في B ناقص l'énergie potentielle فين؟ في الA. ودائما élastique. Alors, l'énergie potentielle في الB ها هي كنستعمل هاد الفورميل او بي او في النقطه بي 1 دومي كا اكس بي كاري هاي 1 دومي كا ريزون بون اذا قلنا الانرجي بوتونسيال الاستيك في لا بوزيسيون بي كتساوي 1 سور 2 كا اكس بي او كاري موان 1 دومي كا اكس ا او كاري دونك سي جو كومبار هاد لي دو فورمول غنلقى بان راه لا فارياسيون تاع الانرجي بوتونسيال اي لي opposé مع لو طراف دونك لا فارياسيون ديال لينيرجي بوتونسيال الاستيك هو العكس تاع لو طراف وهذا هو اللي كيتسمى الملاحظه بحال اللي كنا كنديروا ديالنا لا فارياسيون دو لينيرجي بوتونسيال دو بيزونتور كتساوي لينا اش موان لو طرافاي تاع لو بوا ديالنا اللي كنا سبق لينا قريناها في السيسيام. اذا هنا بويسكو تزاد لينا هذا الطرافاي ديال فورس دو رابيل حتى هي راه عندها فارياسيون مع لينيرجي بوتونسيال الاس. من بعد كندوز لينيرجي بوتونسيال عفوا لينيرجي سينيتيك. الوغ شنو هي لينيرجي سينيتيك؟ دونك غارد توجور لا ميم ديفينيسيون ديالها اللي هو 1 سور 2 ام ام في كاري. دونك لينيرجي سينيتيك 1 على 2 ام في كاري بويسكو x est égal à xm cosinus 2 pi على t0 plus phi ولا سوليسيون تاع ليكواسيون ديفيرونسيال اي في هي لا ديريفي ديال x دونك ديجا اون ا تريتي هذه في لابارتي الاولى دونك سي x موان xm 2 بي على تي 0 سينيس ديال هاد التخربيقه كامله ا كونديسيون ديال 2 بي على تي 0 كتساوي لنا الراسين ديال الثلاث. جو رومبلاس هنايا كنعاود رومبلاسي هاد في في هاد ليكسبرسيون ها هو 1 سور 2 ام في كاري كنرومبلاسي في بهاد ليكسبرسيون ديالها. ابخي كندير كالكول ها الكالكول الاول اللي عندي هو هذا من بعد كنطيح في السينيس كاري. الوغ السينيس كاري جو في ايتيليزي هاد الفورمول سينيس كاري هو 1 موان كوسينيس كاري ها غتولي عندي هي 1 موان كوسينيس كاري. جو في فير افيكتوي لو كالكول جوسكو بو دونك غتولي عندنا 1 سور 2 ام اكس ام كاري هاد 2 بي على تي 0 شنو غادي نرومبلاسيها حتى هي غادي نرومبلاسيها بكا على ام ما عندي الكاري كاري غادا تمشي دونك 2 بي على تي 0 او كاري هي كا سور ام الى حيت هذه كامله هذه هنا وعوضتها بكا سور ام اش غتبان لكم جو في سامبليفي باغ لو ام هنا مع لو ام اش غتبقى ليا هي 1 sur 2 k xm carré facteur de 1 moins cosinus carré. Maintenant je vais faire هاد الفاكتوريزاسيون ديال هاد او غنديستريبيو دابا الكالكول هادي غتعطيني 1 sur 2 k xm carré moins 1 demi k xm. ردوا بالكم لهذا الترم الاخر اللي لقيت شنو هو هذا هو remarquez bien بان xm cosinus هذا سي لو x au carré هذا هو الاكس او كاري. اذا انا لقيت واحد ليكسبرسيون اللي خاصكم تلقاوه فينال هو لينيرجي سينيتيك كتساوي 1 sur 2 k xm carré moins 1 demi k x au carré. دونك جو فاكتوريز باغ 1 demi k كنحصل على هاد ليكسبرسيون. علاش درت هاد العجب كامل؟ باش نفهم امتى كتعانينا ليا لينيرجي. دونك ابارتير من هذه عندي ليفوليسيون دو لينيرجي سينيتيك en fonction de x c'est une parabole الا درنا هكا فونكسيون بارابوليك يعني الا حطيت هنا الاكس ديالي هكا وحطيت هنا لينيرجي سينيتيك اشنو غنلقى عندي بانه الا كانت ليا الاكس كتساوي لنا مثلا بلس اكس ام هنا ها هي في لا بوزيسيون عندي بلس اكس ام راه قريب يتسالى وقلنا هذه واحد دقيقه غنعاودوا هذا نعاود هذا الشيء. اذا قلنا الا خديت هاد لا بوزيسيون اللي هو اكس ام هنا او لا هنا موان اكس ام
اش غيكون عندي لينيرجي سينيتيك نول. دونك غادي ندوز من هاد لي بوزيسيون. خديت اكس في الزيرو يعني في لا بوزيسيون اللي تكون عندنا زيرو لينيرجي سينيتيك غتكون هنايا ماكسيموم ديالها. اذا لو سون هاد لا كورف ديال لينيرجي راه غيكون داير بحال هكا l'énergie cinétique ديال. Donc c'est une fonction parabolique. Quand définissons هنايا alors l'énergie cinétique est nulle pour quoi? Pour l'état où x est égal à x max. L'énergie cinétique nulle ça veut dire la vitesse nulle. L'énergie cinétique هنا nulle كذلك الفيتاس راه nulle. في la position 0 l'énergie cinétique راه maximum vitesse راه maximum. هادشي هو اللي مذكور عندكم في هاد لي دو بوين هنايا. Pour x égale à xm ou moins xm